une sauce onctueuse, un poulet très très tendre et savoureux. C'est le butter chicken, aussi appelé le chicken makni, le plat indien par excellence. Alors pour votre butter chicken ou là, le poulet au beurre à l'indienne, غادي تحتاجوا du poulet. Donc هنا خديت فخيدات ديال الدجاج اللي زولت لهم des os bien sûr, زولت لهم العظام ديالهم وقطعتهم en morceaux comme ça, d'accord? Donc هادو غادي نمارينيوهم. Donc je vais avoir besoin ديال شويه ديال الثومه وسكينجبير مطحونين, voilà. غادي نحتاجوا aussi un petit peu de sel, du sel على حسب الذوق ديالكم. Moi, je vais ajouter, j'ai pas mal de poulet, du poivre et شويه ديال السودانيه. Bien sûr, il ما كيعجبكمش الحرور ديروه un petit peu, mais ne vous inquiétez pas parce que من بعد on a un petit peu de crème etc. كتهرس داك le goût ديال الحراره. Donc le poulet ديالي حركته غنخليه pour le mariner un petit peu et on va s'occuper de la sauce. Donc maintenant غادي ندوزو la sauce ديالي, غادي ناخذ une gamelle ولا une poêle هكا غارقه شويه, غادي ندير فيها شويه الزيت. Et comme il s'agit du poulet au beurre ou là le butter chicken, bien sûr on a besoin de beurre. Donc درت ندير الزيت غير باش ما تحرقلياش le beurre ديالي. Donc je vais mettre du beurre comme ça. وغادي ندير فيه بصله. Donc moi j'ai 2 oignons ici, جوج بصيلات. Donc هي البصيله ديالي هنايا كطيب. Je vais rajouter maintenant le mélange ديال سكينجبير والثومه محكوكين ولا معوسين. Donc voilà, غادي نديرهم هنا. تقدروا باغ اكزومبل افيك جوج بصلات تقدروا ديروا واحد 4 ديال الثومات معوسين وواحد شويه ديال سكينجبير. Donc نحركوهم مزيان. Et ensuite, on va rajouter les tomates. Alors pour moi, ici, pour 2 oignons, j'ai utilisé 5 tomates, 5-6 tomates هكا كبارين. Mais على حسب la quantité de tomates ديالكم ديال الدجاج, حيت انا quand même الدجاج دايره pas mal en quantité. D'accord? Donc غادي نزيد les tomates. نحرك un petit peu. Donc là, غادي نديرو l'assaisonnement ديالنا. On a besoin de sel bien sûr. Donc الملحه على حسب الذوق ديالكم. شويه ديال الابزار, donc du poivre. Un petit peu de garam masala. اللي يمكن لكم تشوفوا comment préparer le mélange d'épices indiens, le garam masala dans l'autre recette ديالي, ديال comment préparer le garam masala. Voilà. Et غندير شويه ديال le concentré de tomate pour avoir un peu de couleur. En général les في الهند بصراحه ما كيديروش هذا الكونسونطري الطوماط باسكو كيديروا السودانيه ديالهم. دونك انا غندير غير شويه, مي en fait السودانيه ديالهم هما حمراء بزاف, داك لو كاشميري chili pepper كيكون très très rouge. Donc moi pour avoir un petit peu de la texture, de la couleur rouge, j'ai mis un petit peu de concentré de tomate. Et on mélange le tout. Donc d'abord شنو غنزيدو des noix de cajou. Voilà, donc غنزيدوهم هنايا. C'est des noix de cajou qui ne sont pas grillées, d'accord, عاديين. وغنخلطوا هادشي كامل. Alors شنو غندير دابا, غادي نسد عليها باش طيب مزيان, طيب ديك لا طوماط والبصيله ديالي, ونخليها طيب un tout petit peu فوق العافيه. دونك ها هي خلينا لا صوص ديالنا كطيب واحد 5 à 10 minutes. دابا غنطلل عليها, بيان سور طلوا عليها مره باش ما تلقاوهاش نشفات. شوفوا معايا هنايا لا طوماط بدات كتهبط, ها هي طابت, فوايي كتولي عندنا اون بتيت صوص كوم سا اونكتوز. كتبان لنا ديك لا طوماط ديالنا بان طايبه ما بقاتش قاصحه. اي سكون فا فير سي كون فا غنترانسفيرها هنا لان اوت سالاديي باش نطحن هاد لا صوص ديالي. Donc là, j'ai transféré, comme je vous ai dit, la sauce هنايا في هذا le saladier وغنطحنها avec un blender. soit نديرها في البلندر هكا ونطحنها بالكاس ديالو, ولا هكا بهاد الطحانه هادي.
دونك ها هي لا صوص طوماط ديالي مع لي نوا د كاجو البصيله ايتترا ملي طحنتها ها هي تتطحن مزيان. دونك غادي نديرها دو كوتي باسكو مازال on n'a pas fini avec, donc je vais la mettre de côté. Et là, je vais prendre le poulet qu'on a mis tout à l'heure à mariner. وغنديرو يطيب في نفس المقله اللي طيبنا فيه tout à l'heure la sauce ديالنا. دونك في المقله ديالي كما vous avez vu ما غسلتهاش خليتها comme ça aussi, c'est pas grave. داك الدجاج ديالي يتبنن بلو غو ديال البصيله وما تاشا اللي كانت تما. دونك غنخليها غير تسخن شويه. Et là, je vais rajouter mon poulet ونحركوه باش يطيب. Alors ها هو لو بولي جو لي روتيري هنايا. خليت في المقيله داك شويش ديال لو جو اللي كيطلق وشويه الزيت. ودابا سكون فا فير ان فيت vous allez voir غناخذ ان شينوا ولا صفايه كمسا كبيره وغادي ناخذ هذيك لا صوص اللي طحنت وغادي نصفيها باسكو ان فيت جو ريشيرش اون تيكستور ديال لا صوص ديال اللي كتكون في هذا لو باتر تشيكن ولا لو تشيكن ماكني كيعيطوا له ماكني اوسي كيكون اون صوص تري تري ليس اي تري فوندونت. دونك سي سكون فا فير فوالا هوب نخوي بشويه بشويه وعلى دون كويير كنبدا ندير. دونك بشويه بشويه كنبداو نصفيو هذيك لا صوص ديالنا. بون انا ما عنديش صفايه كبيره، الا عندكم بلو غراند vous pouvez verser l'ensemble وتبقاو بشويه بشويه مي moi je vais faire ça petit à petit. دونك ها هي لا صوص ديالي ها هي هنايا ودابا غادي نديرها فوق العافيه وغنزيد فوق منها لو بولي اللي طيبناه حتى هو tout à l'heure. Donc, et bien sûr, qui dit butter chicken ou la poulet au beurre, ben, c'est le moment où on rajoute du beurre. Donc, ranzido, le beurre henaya, comme ça. À حسب bien sûr le قياس ديالكم de la sauce, etc. Et je mélange. Et enfin, la dernière étape, c'est de prendre un petit peu de crème liquide. ما ديروش بزاف. Regardez, je vais mettre juste comme ça. Hop. 1, 2. Et c'est bon. On نخلط كل شيء. Et à la fin, si vous voulez, hein, c'est optionnel. تقدروا تزيدوا فيه شويه ديال النعناع يابس. Donc انا كنزيد un tout petit peu comme ça et je mélange le tout. Donc voilà mon butter chicken ou le chicken makni. ها هو وجدته درت فيها un petit filet ou un petit peu de crème الفوق avec شويه ديال النعناع يابس. Et traditionnellement, il est soit servi avec du riz basmati ou là avec du naan bread, du pain comme ça. اللي كنغمسوا فيه. Bon appétit.